السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں۔ ساݙے چینل تے ہک بھرا ہن ادریس گوندل صاحب، انہیں فرمائش کیتی ہے، آہدن سئیں، بھائی آپ ہماری ایک فرمائش پوری کریں، آپ کی بہت مہربانی ہوگی۔ ویر جی شاکر صاحب، وݙی تانگھ رکھیم تیݙی عزرائیلا، ٻیٹھاں تانگھ لہا اتوں توں آ ڳئیں۔ ادریس گوندل بھرا، اساں تہاݙی فرمائش کوں پورا کریندے پئے ہیں، خود وی سݨسو اور دوستیں نال وی شیئر کریسو۔ اور جیڑھے بھرا ساݙے چینل تے پہلی دفعہ تشریف گھن کے آئن، انہیں کولوں گزارش ہے، سوہݨا سئیں، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، کیونکہ اساں اتھاں تہاݙیاں فرمائشاں پوریاں کرݨ توں علاوہ جتنے وی وسیب دے شعراء حضرات ہن، انہاں دا کلام تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں۔ شروع کریندے ہیں سئیں، ادریس گوندل صاحب دی فرمائش پوری کریندے ہیں۔ شاکر صاحب دا کلام ہے۔ شاکر صاحب فرمیندن سئیں، وݙی تانگھ رکھیوم تیݙی عزرائیلا، ٻیٹھاں تانگھ لہا اتوں توں آ ڳئیں۔ وݙی تانگھ رکھیوم تیݙی عزرائیلا، ٻیٹھاں تانگھ لہا اتوں توں آ ڳئیں۔ ساری عمراں روندیں گزری ہے، ملے سکھ دا ساہ اتوں توں آ ڳئیں۔ اڄ قسمت ݙکھ دا شاکر کوں، ݙتے ڳول دوا اتوں توں آ ڳئیں۔ مسیں قاصد یار منا کے آئے، ودا ٻہندا ہا اتوں توں آ ڳئیں۔ مسیں قاصد یار منا کے آئے، ودا ٻہندا ہا اتوں توں آ ڳئیں۔ بھرا ادریس گوندل صاحب، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے۔ خود وی سݨسو، دوستیں نال وی شیئر کریسو، اور اگر ویڈیو پسند آوے، جیڑھے وی دوست کوں پسند آوے، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور کمنٹ اچ اپݨی رائے یا فرمائش دا اظہار ضرور کریسو۔ تساں ویڈیو جیلے لائک کریندے وے، تلے کمنٹ کریندے وے، ساݙی حوصلہ افزائی تھیندی ہے اور اساں مزید محنت کریندے ہیں تہاݙیاں فرمائشاں پوریاں کرݨ واسطے، سرائیکی وسیب دے کلام کوں اپلوڈ کرݨ واسطے۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔